قبر تے گھن ڄلاں۔ نہیں، پچھݨا نہیں، سمجھ ہی نہیں آئی پچھݨا۔ کہیں دی قبر تے گھن ڄلاں، آ مٹی تے ٻہہ کے مرحوم دی غربت تے رووݨ والیو۔ جیڑھے ویلے امام سجاد دے کناں تے آواز پئی آندی ہے، اے سجاد، احسان کر، سانوں پیدل ضرور گھن ونڄ۔ لیکن بی بی آواز پئی آندی ہے، پہلے پہلے مینوں حسین پیو ملا۔ ایہہ اشارہ کرنا جو تہانوں سمجھ، تساں جتھاں میرا لفظ یاد آیا، آئے شرط بھڄن کہ یاد آیا، اگر ہنج نہ ڈٹھی ہائے نہ نکلے، میں ذاکری وی چھوڑ ݙیساں۔ بتول دی عزت عظمت دی قسم چا کے، حیاتی دراز ہوئی، میں جملہ پڑھنا چاہنا۔ کس قسم دا؟ ہݨ غور نال سݨائے، میرے لکھا ہے، سچ چوائے نا ذرا حسین دے ناں تے۔ ہݨ میرے لکھا ہے، ذرا جوانو ہوشیار ہو کے ٻہو۔ اے ٹیکا میکا لڳ کے جوانو میرے والے نہ ٻیٹھے کرو۔ آ چھوٹی اولاد آلیا، آیو میرا۔ امام دیاں رت ودیاں ہنجوں ڈھہہ پئیاں۔ تے ہولے ہولے آواز پئی آندی ہے، ݙاݙی حکم ݙے، بابے حسین دے جو گھن ونڄاں۔ بی بی the آواز پئی آندی ہے، گھن جو ویندیں، مینوں ہک ڳل دا جواب ݙے۔ او قبر کلی ہے یا سڄوں کھٻوں کوئی ہے؟ او امام تے ماتم کر کے پئے فرمیندن، ݙاݙی کے ݙساں، کلا حسین نہیں۔ او سڄے پاسے اکبر، سینے تے اصغر۔ تیکوں سمجھ ہی نہیں۔ چلو، جبر تو ہے نہیں۔ آخری لفظ ختم۔ اتھائیں بی بی چار ویݨ کیتے۔ ظفر شاہ جی، اتھائیں میری مخدومہ نے چار ویݨ کیتے۔ غور نال سݨائے، ہݨ میں لکھا ہے۔ چار ویݨ کیتے۔ پہلا ویݨ ہکل مار کے آہدی ہے، حسین، سݨیں چا، ہا وی اکبر ٻہوں اوکھا۔ آواز پئی آندی ہے، ہائے میری ماں، واقعی ٹھیک سݨائی۔ ہݨ میں اشارہ کریساں جو روایت بݨا بیٹا، اکبر دا ہݨے مر ویسی۔ یقین کرائے، ہولے ہولے آواز پئی آندی ہے، ہائے حسین، او ہائے حسین، سݨائے قاسم اوکھا چایا۔ شاباش میرے بیٹے، شاباش میرے پترو۔ قاسم اوکھا چایا ہاوی۔ میں ݙر ڳیا، میں ݙر کے پیا پڑھدا، مینوں زہرا دی ٹٹیاں ہوئیاں پسلیاں دی قسم ہے۔ جس نوں ویݨ دی سمجھ آئی، اتھاں ٻیٹھے یا درمیان وچ، یا کھڑوتے یا ٹیک لڳا ٻیٹھے۔ بتول دی قسم ہے، ظفر عباس اتھائیں ماتم کریسی۔ میں وعدے نال پیا آہداں نوتکی، میں وعدے نال پیا آہداں۔ جتھاں یاد آیوس اتھائیں روسی تے ہائے کریسی۔ ہکل مار کے بی بی the آواز پئی آندی ہے، حسین، او مینوں سجاد ݙسا، جݙاں شام میری بھیݨ موئی ہے۔ شاہ جی، انہاں دی ایہا عادت نا۔ حسین دی قسم ہے، اساں جیہا بندہ نہ پڑھسی۔ ہݨ میں کیݙی محنت کر کے جملہ آکھے، تیں سر توں ایویں گزار چھوڑے جیویں ٻال ہی نہیں سی۔ کیوں نہیں؟ ݙکھ لڳدا ہے، امام حسین دی قسم ہے، ݙکھ لڳدا ہے۔ بی بی the آواز پئی آندی ہے، ہائے حسین، ہائے میرا ٻچڑا، مینوں سجاد پیا ݙسیندا۔ او جیڑھی تیری میݙی دھی آئی جیندا ناں سکینہ۔ اوکوں اوکھا چایا تے دفنایا ہے۔ بس آخری لفظ اتھائیں ختم۔ مٹی تے ٻہہ کے رووݨ والیو، عزادارو، او ماتمیو، بس زندگی وچ تفصیل نال پڑھساں کدی۔ بھائی جان میروں ݙکھائے، جیں ہݨ تک ہائے تک نہیں کیتی سر چاؤ، ہݨ ݙکھائے میݙو۔ او مٹی تے ٻہہ کے رووݨ والیو،